السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ مرچی حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم: من دعا إلى هدى كان له من الأجر مثل أجور من تبعه لا ينقص ذلك من أجورهم شيئا، ومن دعا إلى ضلالة كان عليه من الإثم مثل آثام من تبعه لا ينقص ذلك من آثامهم شيئا۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کن، قال، گوشیت، قال رسول الله صلى الله عليه وسلم، فرمائنتا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من، ہر یک شخصی، دعا، دعوت بداں، إلى هدى، ہدایت نیمگا، رہنمائی نیمگا، كان له، گڑ بیت آئی واسطہ، ہما دعوت دیوگ واسطہ، من الأجر، ثواب، مثل، وڑا، أجور، ثوابانی، من تبعه، ہر کسا کہ رندگیری کتا۔ لا ينقص ذلك، کمی نبیت اشی توکا، من أجورهم، چہانی ثواباں، شيئا، ہچی۔ من دعا، ہر یک مردم یا توار کت، إلى ضلالة، گمراہی نیمگا، گناہ نیمگا، كان عليه، گڑ بیت آئی واسطہ، من الآثام، من الإثم، گناہ، مثل، وڑا، برابرا، آثام، گناہانی، من تبعه، ہر کسا کہ رندگیری کتا۔ لا ينقص ذلك، کمی نبیت اشی توکا، من آثامهم، آنی گناہانی توکا، شيئا، ہچی۔ اے یک خوشخبری حدیث توکا اور یک خطرناکیں گپے حدیث توکا۔ خوشخبری اشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر مردمے، یکی مردمے یا ہدایت نیمگا، شریں کارے نیمگا، ثواب نیمگا، نیکی نیمگا یک مردمے دعوت داں، توار کن، تو ہر وقت، ہر وڑا کہ دیمی مردم آہی گپ گپت تو سیدھیں راہ سرا شت و ہدایت سرا شت، ہدایت راہ زرت، آ مردم عمل کنگا لگی، گڑا ہما دعوت دیوکا، ہما گشوکا، ہما سوج دیوکا، اوں ہمینچو ثواب رسی۔ ثوابانی توکا ہچ وڑیں کمی نیت۔ یعنی یک مردمی اگر بے نمازے تو آئی دعوت دیے نمازے، یا اگر دگہ دزے تو آئی دعوت دیے سیدھیں نیمگا، آ وتی دزی یلہ داں، یا آ وتی گناہ یلہ داں، بے نمازی یلہ داں، شری نیمگا کہتے۔ تو ہما دعوت دیوکا ہمینچو، ہما کہ کنوک ہما گناہ یلہ داتا، یہ ثواب چچو رسی اور نیکی بکا، اور ہمی وڑا ہما دامہ کہ دعوت داتا، آئی اوں ہمیشی ثوابانی برابر آئی ثواب رسی گو۔ اور ایشی ثوابانی توکا ہچ وڑیں کمی نہیں، بل اللہ ہما دعوت دیوکا اوں مزنیں ثواب داں گو۔ یہ بلائیں فائدہ گپے کہ مسلمان یکے دعوت بداں دیم مردما شری نیمگا، ہدایت نیمگا، قرآن نیمگا، سنت نیمگا، نیکیان نیمگا، تو یک مردم عمل کن، ای دعوت وجہ چی، گڑا آئی چچو ثواب ہمے یک رسی، دعوت دیوک رسی گو۔ خطرناکیں گپ اشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے حدیث آخری است، ومن دعا إلى ضلالة، ہر مردم یک گمراہی نیمگا، گناہ نیمگا، خطا نیمگا، نافرمانی نیمگا اللہ اور شیطانی راہان نیمگا دعوت دا، تو آئیا گپ گپت دیم مردما، تو گناہ توکا مبتلا بی، تو ہما فرماؤکا، ہما گناہ کنائنوکا، آئی اوں ہمینچو، ہما کہ گناہ کنت، آئی ہمینچو گناہ رسی اور ہما فرماؤکا اوں ہمینچو گناہ رسیت گو۔ آئی گناہ توکا کمی نہیں، بلے ایشی اوں گناہ رسی گو، پرچہ ایشی فرمات۔ اے انتہائی خطرناکیں گپے۔ مرچی ما شما معاشرہ توکا گندگائیں کہ چنچو برائیاں، خرابیاں انسانی ذات گوما تعلق داراں، آ خطرناکیں چیزاں، بلے یک گناہے تی وتی گوما تعلق داری، آ گناہے اللہ نافرمان، بلے یک گناہے انچیں متعدی، آ مردمانی توکا پہلی تئی وجہ چی، تو آئی گناہ سبب تو بیتگے، ہمینچو کہ شنگ بی، ہمینچو مردماں گناہ رسی، ترا رسیت گو۔ شی واضح مثال مرچیگیں دور توکا موجود ہے۔ مثلاً یکے یک گانا شنگ کو، گانا شنگ کو، اگر 1000 مردم ایشی چاری، 1000 مردم ایشی گوش داری، 1000 مردم ایشی شنگ کا، تو ہزاریں مردمانی گناہ ہما شنگ کنوکا رسیت۔ و ہمینچو کہ دنیا شنگ بیگا یا گناہ رسان بی، رسان بی۔ خطرناکیں گپ۔ ہمیں وڑا یک بدی و سلی یک شنگ کو اور ہمیں وڑا دروگ یک شنگ کو، ہمینچو مردم ایش کو تو دیما گپ جا، آئی گناہ ہم آئی رسان۔ خطرناکیں گپے۔ مرچی ما شما نی بچاریں دو حدیث میں شما دیما کہ ما شما وتی نیکیانی امبارا گیشتر کنیں یا گناہانی بوجھا گیشتر کنیں۔ اللہ تبارک و تعالی چہ دعا ہیں کہ اللہ رب العالمین مارا و شما حتیٰ کہ مرچی نیکی کنگ توفیق بدن۔ ہرچی مرچی دنیا توکا انچیں مردماں کہ آنا گناہ شنگ کتا، گناہ شنگ کتا، مرتگاں دنیا توکا، بلے آہانی فیس بک کا، آہانی ٹک ٹاک کا، آہانی ٹک ٹاک کا، آہانی کجام جاگہ شنگ بیگایاں، و آ مردماں گناہ رسگائیں، پرچہ کہ ایشی ابتدا ہمائی کتا۔ تو اللہ تبارک و تعالی چہ دعا ہیں کہ اللہ رب العالمین مارا شمارا اے وڑیں خطرناکیں موذیں بیماریاں چہ بہ بچارینی کہ ما گناہ سبب بہ بیں یکے، اور اللہ رب العالمین مارا چماں چہ بکن کہ ما نیکی سبب جوڑ ببیں یکے واسطہ۔ جزاک اللہ خیر و احسن الجزا۔